काफ़ी दिन से, मगर 15 दिन हो गए भाई, काम बंद है, मुश्किल से गुजारा कर रहे हैं। असां गुज़ारिश था करियूं क़ाइद मिलत जाफ़रिया अल्लामा सैयद साजिद नक़वी खे त हिन इलाइक़े जे मुमिननि जी मदद कई वञे। सारी अपील है क़ाइद मिलत अल्लामा साजिद नक़वी साहब के कि सारे इलाके नाल तामुन किया वञे। कमाल मेहरबानी, शुक्रिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मां अतीक अली ताल्लुक मास कोयटा असता। از وجه لاکداون حالت کویتا بسیار سیریس است. ما جناب قائد ملت جعفریہ جناب سید ساجد علی نقوی گزارش مونه که قد مومنین کویتا تعاون کنه. بسم الله الرحمن الرحیم. قائد محترم علامہ سید ساجد علی نقوی لجوایت کی بلتستانی شارگون اور مزدور دار طبقوں لا راشن اور گنچے سے حوالے کا مدد چی بھی ضروری ہے. कोरोना वबा वजह कौन पूरी दुनिया मुतासर अलगिलते जगह मुख्तलिफ हवालत मुतासर बिलन बिलखसूस दिहाड़ीदार और मजदूर तबका मुआशी बदहाली शिकार हन आन बोद ज़रूरतमंद जगहन कैनोट इमदाद ज़रूरत हिन लिहाजा अन मुश्किल वक्तर असई कायद मिलत जाफरिया पाकिस्तान अल्लामा सैयद साजिद अली नक़वी दामज़िल्लहुल आली गुजारिश कि अन मुश्किल वक्तर अनि बेसहारा जगो सहारा सनिजी क़यादती हक कहने अदा हो बदी मेहरबानी. والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. نسعى إلى طلب العلوم وفهمها حتى تضيء بشمسها أرواحنا. للدين والدنيا جمعنا أمرنا كي لا يضل عن الحضارة ركبنا. نسعى إلى طلب العلوم وفهمها حتى تضيء بشمسها أرواحنا. للدين والدنيا جمعنا أمرنا كي لا يضل عن الحضارة ركبنا. ومعلمات كم أضأنا مشاعلا للعلم والأخلاق فيما بيننا. كم للعقول شرعنا أبواب المنى مهدنا درب الفكر كي يرقى بنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في أرض قرطبة لنا صرح هنا لذنا به فتفتحت أذهاننا. يا معهدي يا خير دار للهدى فيك انتشت بالمكرمات نفوسنا. في أرض قرطبة لنا صرح هنا لذنا به فتفتحت أذهاننا. يا معهدي يا خير دار للهدى فيك انتشت بالمكرمات نفوسنا. قد مر فيك الوقت أسرع ذاهب ومضى حثيثا فيك أزهى عمرنا. أزف الفراق وأظلنا بردائه مرت سريعا وانقضت أعوامنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا. نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. بتنا على باب التخرج حوما في عام 2009 عامنا. نهديك يا أمي رحيق تفوق نهدي إلى كل الأحبة جهدنا. بتنا على باب التخرج حوما في عام 2009 عامنا. نهديك